እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ንዓኻትኩም ይሁን ቅዱሳን ከመ ያለኹም ማዓሲና ንበርህ ልብል ቃል ለማዓልቲ ክንርእና እግዚአብሔር ተመስገን ይሁን ሕጂ ደወር ልቢካም ዳርከር ኤን ዳርከር ና እዚ ሕዝኒያ ያዘልና ግዜ ሕጂ ዓለም ካብ ጸልማት ናብ ጸልማት ካብ ስእነት ናብ ስእመት ካብ ድኽነት ናብ ድኽነት ካብ ሕማም ናብ ሕማም ካልእ ዓለም ክንርከብ ኢና ኢሎም ይርድኡ ናብ ዘለዉ ግዜ ሕማቅ ግዜ ኣላ በጣም ዛዕባ ናይ እግዚኣብሔር ባህሪ ክፅንዕ ከለኹ ዝገረመኒ ኢሎ ማዕሸር ይገብረኩም ኣብዛ ፍጥረት ቀዳማይ ምዕራብ ካብ ሓደ ክሳዕ ሰለስተ መፅሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ከምዚ ይብል ምድሪ ዳእር ዝወ ሸፕለስ ብደይ ቅርፂ ነበረት መንፈስ ኣምላኽ ኣብ ልዕሊ ማያት ዝንቢ ነበረ ምስ በለ ጸልማት ካብኡ ነበረ ይብል ኣብዚ እዋን እዩ እግዚኣብሔር ዝዛረብ ዘሎ ኣምላኽ ነገር ክቕይር ከሎ ኣበይ ናይ ግዜ እግዚኣብሔር ናይ ሸዓተ ወርሒ ነፍሰ ፁር ኮይን ክትወልዲ ክዝብል ትንቢት ኣይምፅን እዩ ፍጹም ጸልማት ከሎ ኣብ ልዕሊ እዩ እግዚኣብሔር ኢሉ ብርሃን ይኹን ድገርመኩም ሕጂ ሰብ ካብ ገዝኡ ምውፃእ ጨኒቕዎ ዘሎ ኢኮኖሚኡ እንዳንቆልቆለ 221 እንታይ ይኸውን ዝለሉ ግዜ ኣብዚ እዋን ዝኣምላኽ ክንበርህ ደለየና እዩ ኣይገርመኩምን በሉ ንክድ ትንቢት እስያስ ሱሳ ካብ ሓደ ክሳዕ ሰለስተ ረኣይዎ ጸልማት ንህዝብታት ብጣዕሚ ስምዑኒ ጣቓ ንሃዛብ ጎልቢብዎም ኣሎ ሕጂ እግዚኣብሔር እንታይ ዝብል ዘሎ ሪኦ ደለኹሲ ወዲ ሰብ ተጨኒቑ ኣሎ ብጸልማት ጸልማት ናይ ሸውዓተ ነገር ተምሳሌት እዩ ኣብ መፅሓፍ ቅዱስ ጸልማት ንሕማም ይምልከት እዩ ኣብ መፅሓፍ ቅዱስ ጸልማት ንሓጢኣት ይምልከት እዩ ኣብ መፅሓፍ ቅዱስ ጸልማት ነዚ ዓለም እዚኣ ይምሰል እዩ ኣብ መፅሓፍ ቅዱስ ጸልማት ንሓሶት መምህራን ይምሰል እዩ ኣብ መፅሓፍ ቅዱስ ጸልማት ሰይጣን ባዕሉ ይምሰል እዩ ኣብ መፅሓፍ ቅዱስ ጸልማት ብሙሉእ ባክግራውንድ ተባላሸ ኣብ መፅሓፍ ቅዱስ ጸልማት ወንጌል ሰብ ከሎም ስፍራን ሰባትን ይምልከት እዩ እንታይ እዩ ዝብል ዘሎ ጸልማት ንኣሕዛብ ጣቓ ድማ ንዚታት ጎልብዎ ማለ ነገር ኩሉ ጸልሚት ኣሎ ኢኮኖሚ ንቆልቁኢሉ ኣሎ ዳርከር ኤን ዳርከር ሕማማ ንቆልቁኢሉ ኣሎ ሲስተም ተባላሽ ኣሎ ኣየር ፖላይትር ኮይኑ ኣሎ ኣማን የግረምርም ኣሎ ረእዩ ንፅዮን ተዛረባ ረእይዎ ኣብራውያን ትንቢት ስያሳ ካብ ሓደ ክሳዕ ሰለስተ ጣቓ ንህዝብታት ጸልማት ድማ ናዛ ጎልቦም ኣባኺ ግና ክብሪ እግዚኣብሔር በሪ ሂሞ ተስእ ክብርሂ ከመይ ገይሩ ክመፅእ ኽእል እዚ ነገር እዚ ከመይ ገይሩ ክመፅእ ኽእል ኣብ መፅሓፍ ቅዱስ ኣርባዕተ ሰባት ሎምሸት ኤግዛምፕል ክምፀልኩም እየ ኣብ ናይ ጸልማት ግዜ ረው ዝወፁ ኣብ ናይ ጸልማት ግዜ ዝበርሁ ኣብ ናይ ጸልማት ግዜ ዝኾነሎም ኣብ ናይ ጸልማት ግዜ ተኸናወነሎም ቁፅሪ ሓደ እንሪኦ ኣይዛቅ እዩ ኢሳቅ ዘፍጥረት 26 ምድሪ ብምልእታ ብለናት መፅሓፍ ክዛረብ ከሎ ጥሜት መፂኡ ተባሂሉ ከም ናይ ኣብርሃም ኣብኡ ናብ ግብፂ ኣብ ዘምርሓሉ ዝነበረ ግዜ ኣብታ ምድሪ ተቐመጥ እስኻ ኣብኣ ዝራ ኢልዎ ኢሳቅ ካብ ሚእቲ ካዕበት ዓፀደ ንብዙሓት ካብ ጥሜቱ ተላዕለ ደስ ደደቶም ከተማ ሞት ተውሪ ከተማ መይትካት ብድርቂ ኢኖ መፅሓፍ ቅዱስ ዛረብ ከሎ ድርቂ ኢሉ ብኤርምያስ ነታ ከተማ ኣዘላስ ኢሉ እራብ ከማን እራብ ውሉዳ ገዲፍ ሃዲማን ይራ ኮ ኢሉ መፅሓፍ ቅዱስ ድርቂ ኮ ሂድሞ ሰብ የለን እንስሳታት ከማን ህድሞም ከብለኩም ኣሎ ኸ በ ኣድጊ ከማን ስላህሊ ሂሉ ካበቲ ጥሜት ኢሉ ኣድጊ ምበኣርዩ ብግዝኑ ድፍለጥ ረአዩ ናይ እግዚኣብሔር ቤተሰብ ኣብ ከምዚ ጥሜት እዚ ኣብ ከምዚ ዓፀቦ እዚ ንሓደ ሰብ ግን በሪህሉ ስለዚ ርኢኸ ምውፃእ ምብራህ ምግላፅሲ ናይ ኢኮኖሚ ሓፍ ምባል ዳው ምኻድ ኣይኮነን ማለት እዩ ሕማም ዓለም ምሽፋናን ብጥዕና ምምልኣን እኳ ኣይኮነን ለካ ለካ ናይ እግዚኣብሔር ኣፃቢዕ ሓፍ ተብለካ እምበኣር ትወፅሉ ግዜ እዩ ተበልኩ የስ ምስቲ ናይ ዓለም ሲስተም ከይከይድ መሪፀ ማለት እዩ ካልኣይ ንሪኦ ዮሴፍ እዩ ሸውዓተ ዓሜት ጥሜታ ዝበትኸለሉ ግዜ ብዓፀቦ ሰብ መይታ ወርቃን ከብታን ኣብዑራን መሬታ ናብ ሸጠሉ ግዜ ዮሴፍ ግና ንሱ ቤተሰቡ ኦማይሎ ኣብኡ ንዕኡነቶም ብምሉኦም ሸውዓተ ዓመት ድማ ደገበቱ ሰባት ክእኽሊ ከፅግብ ከሎ ትርእይዎ እስራኤልን ግብፂ ናብ ካርታ ክቕምጥዎ ከሎ ኢኹም ትርእይዎ ኤልሳ መሬት ጠሚኡ መሬት ፀሚኡ ዓርእሰ ኣድግን ሓርእ ደርሆ እንዳበልዖ ከለዉ ኤልሳ እቲ ናይ እግዚኣብሔር ሰብ ፅባሕ ከምዛ ግዜ እዚ ኣብለኩም ኣሎ እግዚኣብሔር እዮም እኽሊ ክመፅእ እንደገና ኤልሳ ረባዒ ሰብ ንሪኦ ሰለስተ ነገስታት ጠሚዮም ሰልዎ በዓል በገና ምፅለይ ሙዚቃ ምሳረመ ኖርማሊ እዩ ጉድጓድ ኣይትርእዩን ማይ ኣይትርእዩን እዚ ጉድጓድ እዚ ግን ደመናታት ኣይትርእዩን ማይ ክመሊ ኢሉ እንታይ ንብል ኣለና እንታይ ኢልና ንዛረብ ኣለና ኣበይ ናይ ግዜ እዚኦም ተገሊፆም ሰባ እዚኦም ትልኩም ኣብ ጥሜት ግዜ ኣብ ፅምኢ ግዜ ሞታ ድረሉ ግዜ ኢሉ ግዜ ኣብሄር ጣቓ ንህዝብታት ጸልማት ድማ ንህዛብ ከልዎም ኣሎ ኣባኺ ግና ክብሪ ግዜ ኣብሄር ዝረአ እዚ እዋን እዚ ዓለም ድሌታ ተውሪ
حد جزية تزاري بن إبراهيم عصر تغلته إبراهيم تشع مرعف جميرو نحنا قنا زي تنقد قد من قست الله تنادبل ناتين ناتكم من علي ناتين ناتكم من فندد قبرنا نعين أخوم زتاتينا من قست إذا مدراو من قستي كونن كال من قست الله زي تنقد قد من قستي منك أخاب أكسا وزخونا جزية برحانكم كبر من فسهو بحري بسقاو من نبابرو بتمرتي بسرح بخلو تقول له تقول جزئي إذا بس يحدو له أب علم ستم كأن تحدى بتخكل تردين يعني مزح حكم بس نعهم كي تنكفكم كي كي تنكفكم كون يتسرح يعني أنتم مزح حكم الزارة كل نعهك وقع تسرح أطوار أي كتك من نفرز الساكل لسانك أخترت بيو يخسم أب أريكم بس أتكت أنا أخت فرحيو يبل كنت مدي ساس حمسة أربعة عشر شو عاتة أب تصدق كأن تحدى دول كات صديق يا أبز المان الدو تلك فرحيو يبل كلمات نيموت فرحات ناي يكون مكرايس فرحات ناي حمام فرحات دك أبي أتو فرحات أبي السرح فرحات كله عينة فرحات ما حتم تقبر لهم أنا أسألي غيت في الكالة نحن نحط أسألك بمولو إزي إزغ يكون دبها لنا قلت لزي يكون كل فزيو يسوس كريستوس مكبلو معك إزغ أنا سكبولو لدي حري ولو بقي يسوس مطاقان هزبتات تسألماتنا عزاب قول بيبوهم أباي زبات سحكوفو يلن بقي يسوس مطاقان بلاسد تباريخي شم يسوس كريستوس مدباتنا دحر حبريتا خلط سليو ناك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معالتي انريو ناك زيابير حساب مل اختمد حانس لزخوني نخول سو كتب صحوة دليا اللخ كنت ادق انتاي كنقبرا لنا زبليو بما سرطو كنفولتون كردون زقبان حكي كلتا عينة صدكي دولو رومي عسراي معراف كاب حدق سا عربعتن فيليبي سالساي معراف كاب حموشتا خساب عسرتن تقميتان اللواتن صدكتين قدام عينة صدقي ناي سب صدقي بحال سب زغبرو صدقي غيرو زوم صو صدقي قال اي عينة صدق اخا املاح ناتو صدق خينا انكايلو زبكا صدقي بهياب ملكيع امبار اب قدم غزي ابير كتر اينا تخل اب قدم غزي ابير كتتونا تخل املاح ناتو صدق مسحبكا ناتو صدق مسرا ايمبر ناي سب صدق غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقرش دشته صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيق قرقيو دربيو قدم املاح فنفون يلو تزاريبو وي موزاني املاح صدقت را يبقى ما املاح تر ان خاب كنت بخمي كنقبلا قال شو عتنت بخ زارب كم زي كون امو تحنت دخونت نجر كن كزاربك قطر حده هيمانو تاو سب مخان ني هيمانو سب مخان هيمانو تك مخبر عتيت كم حز هيمانو تكاسي ذا صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانو تعلني زي حزي يدلو خ امنتن هيمانو تنجن ابقى ما املاح صدق هوبن ايكلني قال اوتنا بتفعل بيت امنت هيمانو تدلو سبات ايكلني ناتو ونجيل يوهان سلسام عرف كاب حدق ساعش ديشتة نهاية مانوت مراحي نهاية مساحة قرص ممهر ناو يوسوس مسانتا إلو يسوس كرسوس كاب ماين كاب منفس انتري توليد كا بزي حس كاد اللخا من قصة سماك تقاطو اي تخيلني خا كتري اي تخيل تقاطو اي تخيلين سم بيدو كالا اي نتوي تبق انتا قبركو تبلو سبات تبق انتا قبركو نبل سبات تبق سنة اي تقباري او كنو املاح قبل دو اوه ني املاح تصدقه بناغن اي كيلني قبرها ورات أسرع مراكب حدق سعر بعته حد كرنيولو شموس قبارس هنناي نيريلو مسحة قدس ندخاتاتي موسوط نيريلو أملاخ تتقبر نقر تقبلو من قصة مايك اتووص لزيك القن وانجيل كنقر كاب يترس بها تسويعك وانجيل سمع مجمران عاي تقبل النوة دي تقبل ليلو قدسان سالساي نتبي أبسلت أنس لزلنا أبناء بيت مرت خوينا بصراحة خوينا بصراحة علم خوين خال أبهاي ما نتواصل تان خوين خال أبصل تان مهلاونا نتاني أملاخ صدق أيه بنا من قست أملاخ أيتونا إذا بقولكم خم جبرها وارد عصر عبارك أحد سك أربعة أو كرنيروس بعسل تان يريز بلكم جين من قست أملاخ كأبتني أملاخ صدق قبل كأيت خالة روماو سباعي كأمات وش من عبارة فرشدي شغ قال لكم تروماو سباعي نيوستا دي قبولنا بسماعي كأتي كالة رابع عين نتوي جنزب سلزلنا اب جنزب ناس لتوكر ناس لتمكحنا مجنزب دقتو اب هابت دقتو هابتن جنزب انتريت النواتن اتمن نوابره اور واسطو اصق قبر خيل خون اب زحط صار هيوت منجس سماي كتو كاني املح صرق هو بكاغنا كدني ماركوس 10 معرف رايو خب حموشه جميركم تهفتام سباي كل دخات الشيط كاس عبن سولو اند حزن خد يزلوك يسوس دحري تزارب رايو اب هابتم زو كلو جنزب زلوم هبتي هبتي كون انت تصلي دلو اب غنزبوم زو كلو خمز دي خد سباي منغست املاح كم زياتو نغروكم الله قدسان حمشاي نتبي حمشاي نتبي ان بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي
مرات حدا معلتي ويدو ما حدا جزي ويمس موتنا شو إيش أود يقل الناس كأتوا الناس اللي من قصة ما يندبل نو نو ما صح كل سوين قل له أنا صح مش عارف شو عم عارف تايد بالكزارب كله بقلت إيه ودي زلوا هو تعلوا وانقل له أنا سال سال سان شديشتن ودي زي بقول لكن قطع عملاق قبل عليه نبرم برني هو تكتو أيري أنا وانقل له أنا صح مش عسران أربعة تنك ساعة عسران حمشان قال يسمع بس لا أخن إذا أمن نزل علم هو تعلته تدي سمع عني قال يسمع بس لا أخن إذا أمن عزل ألم يوت علاته دحرت زربا زربا قوي تيس كرسوس اتي ود أملاخ لذي أمن جن درو تفري دوله وانجيل خان سلسته كعسرت حمش سبع عسر شو عته بود زي أمن حكي تفري دوله حدا معلتي كنا أبزو خلصي تعدلت النوع زبلس أبزو خلو تفري دوله ما عدل على ود هو خمسة فرز أنا تأخوت سلزو قدوس عن تايني بلالنا أيمن نعزي أبير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املح عين تصدق دا خمي كيرنا نكبل انا خيل استوع علتاي لكم انتوي تقدامي سريح كاتم صيا موزم صادق انا دبهالو خدا صبو موزم دصدقو سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرست غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخه اللهو منغست سماي دا اكل أبتنا إخزي أبير تعدى زفان دا أكل أبت إخزي أبير فتش ما بزيك ربرهان تقومي تقولو لك كأتوا كايك إلنيو أو كبيديو كبيديو حان تقالكم بولكم إيوب عسران حموشتان ناتو خبدات كرد دا أنامو أو قد سكاخ تقرب كم زي تخيل أنا قرر كم زي كأل نسخاتكم كتقربو خم زي تخيلو سب ناب أطوري لخ أبتو خم زي كأل بسان ناي تقبارو خوانا بناتو من كسر آسك الرأي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو أب أريام سلام يقبر نسراويتو قصرهم زخل من الله برهانو زي برق أخماني سبدا كميلو كدما أملاك تصدق ولد سبيت خميلو نتوك خو نخل أشون قايد سبز حسخة ود سبزي إب إبسي إنه ورحو قدم يقع أيت برهن كواخو تونا وكدمي سورياتا يكونان أو ماي جاد أو ماي جاد أو ماي جاد كوخب كمان وكدمي سورياتي كونتين لك برهانات بمول أزاد دي مقدر رأي أخوانا كريم صحتها يكونان يعني انتك زي أبير حقيقتنا برأي صحياتين أين أي سب أين أي سب كوينة أين أي سرنا يتقيرنا أي تخيلني خمان قصة أملاك تغطو المنتهي داني أملاك تصدق تريد أتوكا تاني أملاك تصدق خدا أخم يكن كبلا زي أدوالكو يسوس وانجلو هانس عصر تربعة شدي شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بأي كأتوا دخل سب بزنوغركم بمولو كأتوا دخل سبيل لني تما قد أني نعنا باي سلوزي ماتي وس عصر تحد إسران شو مونتن أتو متو تسعرو انتاي نقبر نتسعر من قصة سماعي كت أتو انتاي كت قورو تسعرو سلك أملاك كت كبولو قط أملاك كت ريو أبزو مدر تسعرو زلهم أي كأني لو نابعي نوع مجمري أنا خعرفوكم سلوزي قبرها وريا تاربعاتي عصر تغلتي بقوقو كن دحن النخال أبتحت سماعي نخال أي توها بنمو نخال اقتمل كال كتو يقتمل مدحان بحادة خالق كتو يلبون سلوزي اكزي أبي ربو ناتو تصدق من هو نودو هي وتايلو هبل لي تقبل لك كذب له ناتي تصدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق اتر ملائخ تخري يخلو تا اب دك سماي ناي ابو تصدق لك اديو اذا ناي ابو تصدق من هو نودو هي ونا مدري نستقبل لك كذب له هبل لي لو لما انا يسوس قبلك الي سرحي فصن جبرني كني تلك لك يسوس سلاكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لبخه ختمصيا سماينات كخون ابينا بو تحليخوم اذا زوزار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنك الله قالك أخسمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاك كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكر الله قويتا يسوس هوتكا كم زهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانة داقم توليد حتي فترت كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ
يسوس كرستوس أبتولد للجزية زكرياس بعل بيتاني إلسابيت كم زيلو نيرو أبلوكاس حد سبعة سلستن ترينا سبعة أربعة تنكس سبعة حمشن بقدس النام بصدقن بقول علتنا أبقدميو كابيت علتنا دحنا بزيف رحات كنم لهو إنا نكريستيانات موجا تدلو كابت بزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أبهيوت بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل قالوا وتمت فرحات زبهات إيو سلام لخ مسرت جن نفرحات نيجا زار اسم السألوا أجزي أبير نقول ما كرا موت سأل زلوا فرحات مالت كابتري أوت دا جامي وي كابت سمعو وي أبحلو تاريخ كازور كأن كانوا صلاته كتن أرجمتي أتي نقدميت كي تغيد ما أسرت الجبر في العطايو كاب سيطان زب دالو وطمة نايفر حبقن هزب أملاح نت أزوات قولو ما قدي ألو ما تحق زارب كلو كدام يوهانس هار باعت عصر شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناساقي زمبركايو كتاب فقر فتسمت قنا نفرحات أوتيا تبارورو مالت فتسمت الملئتني أملاح فقر تردأتو أملاح كم زفقرو أملاح كم زقدسلو أملاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعم من نزر الدان سبقن نايفرحات منفس ألقسو كم فقد أملاح نقدميت النقدي يزاربن يقبرن يسرحن يقل قلنبر بحلو تاريخو أي تحز كالاي نكريستيانات عدئت الحزم ويد ما كان منق السيطان زلك كأفلات أكونان يزبلووين كلنا أما تحق قدوس كلاي قرنتو صلاة شدشته موسيا زقل قلوز نبرا أقل قلو تنحقاقات بمولان كلنا خمز نبرا يوز الزارب وإن ما تأقل قلو تتنا كلنا أقل قلو تلو والله ما تحق زارب كله كلنا كترقمو خلو فردي مالت كوينو بز تزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز قبر كايو جيغا ويد خامن ودكتن إنا تسئه داي سبات أفتخاري خوني حدا حدا جيجون سبات ممعران لكيمو ويد ما نجزار سخ أمرها تومنت دا جبره ذا سائكا هوين يخوننا كايو متحرك زارب كله رمشو منت حدن كلتن التوم أكريستوس يزلو كنانا يبلو مكان مبالو هاور أب أولوس أب رمشو عطا إسان أربعة إسان حموشن حق أملا تزاز أملا فقد أملا كقبر زي مخالو تداغا قامي موداقو وي أنا مقدر سب انت إيه قبر إلو كم تساقيه دحر مرأي أب رمشو منت حدن منفس قدش مسي خمزيلو نتوم هيوتوم أكريستوس تصورت كنانيه يبلو من إلوه مغنياتو كريستوس يس أم مسكال نعين نعاقاتكم منكمل حانسا بأبوه سلا تخنانه رومي شو منتقب حارسك عسلسته أم مسكال كآبنا مسحى القدس بمسكال سقو إحليفو بمهاد ها نحات يتبع لكوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلز رأيلك كريئلك خلناتك مستيات ويكزيابير أملاح نعاقاتك ونقدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنانيخا ويتي ناتك هيوت مخنيات حاتيات من أدام نا كريستوس يوصل لزوننكا أي تخنن النخا علي سمع بتز لآخر نزا أمن نا يزل ألم هيوت اللاتو كان موت ناب هيوت ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دام يسوس هار إيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمروحان دامت أخصاكا دامت أنفس كنزو والله أي كنن يا كريستوس ترى إلي والله حدا نقر تردع ما تعاك الزارب كله تميتي سياسة 40 سنة سنة إسان حموشن أنا إيه سلا رأسي لي قبن كازغول دهر حجي أي ذكروني أملاخ هن ساقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرعي دي كونس كم زرسعي رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغيبئو أي تكونن أي تكونني كابزل لهم متسؤو سلام نعاقاتكم سالي ساي نكريستيانات سيطان نموغا تكامل فلاتا الزيدة سحق أبزحالو في الإسراء عمت الإسراء حموشة عمت أقل قلوتي بركد بل عطعيتو زحازم أبقال أول منافت مجمري حدش دخولنا لقزي ستكامل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نكريستيانات حموشة شميبوم نقال يوم أغارنت لك مالتي يبلوم نقال يوم جنا خاب حقيات كاي صرخان مالتي يبلوم نقال قال يوم زي عبا خون كاي خا يبلوم نقال قال يوم ناي زرق منفس على كمبر نقال قال يوم كاب فصم سيطان اتيكا امبر السخابه فصم يا املاك تكون اي تخلي خان من تاي تحسبيلو يساق يوم كنا قراكم ذا فتره اربعه تخاب حدس اربعه قايلنا ابيل قتل حساب مسوتون حساب كابندا دكان و
ወይ ካብ እንደ እድጊ አዲካ ተምጾ ደሊካ ተምጾ ይኮነን አብዛ ውድቅት ዓለም ስለ ዘለኻ ናይ ግድን ሐሳብ ክመጻካ ከሕምብስ ውዒሉ ማይ ከይተንከፈኒ ወፄ ክብል ዝኽእል ሰብ ከምዘየለ ልክዕ ናይ ግድን ኣብዛ ውድቅት ዓለም ሓሳብ ባዕልኻ ተምጾ ዘይኮነ ሓሳብ ዝውርወር ካብ ሰይጣን እዩ ግን እዮ እዋት ኮል ዕብራውያን 1:9 ጽድቂ ፈተኻ ዓመፃ ፀላካ ስለዚ እግዚኣብሔር ሓለፍ ኣብፀትካ ብዘይተሓጎስ ቀብኣካ ክርስቶስ ንፅድቂ ይፈልጦ ንሓጢኣት ከዓ ይፈልጦ ድመረጦ ፅድቂ ከም ዝኾነ እንታይ መሪፅካ ትዛረብን ትገብር እምበር እንታይ ሓሳብ መፂካ ሓጢኣት ኣይኮነን ኣይዓደግካዮን ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ሓሳብ መፂዎን ኣቤል ክቐትሎ ኣምላኽ ተዛረቦ እዚ ሓሳብ እዚኣ ኢልዎ እወ ከይትገብራን ከይዛረባ እንታይ ዳ ክትገዝኣ ይግብኣካ እዩ ከመይ ገይራ ገለገለ ሰባት ሓሳብ ካብ ሂወቶም ከኣል ዝጥቀምሉ ሰለስተ ውዱቕ መረዳእት ኣሎ ብስምስ ክብሉ ይውዕሉ ኣይከውን ይኸምኡ ኣይከይድን እዩ ሕጊ ስለዝኾነ ክመላለሰካዩ ካልኣይ ገለገለ ሳይንስ ዓለም ወዲ ሰብ ካብ ዓራት ክትስእ ከሎ 7% ሕማቕ ኢሉ ሓስብ ዝብሉኸም እዮም ካልኣይ ካብ ዝገርበኩም ነገር እዚ ሕማቕ ሓሳብ ብምፃእ ንስሓ ኣለኹ ብምባል ኣብ ንስሓ ክትነብር ኢኻ ሓጢኣታ ኢለን እዩ ሳልሳይ ካብ ሎም መዓልቲ ሕማቕ ሓሳብ ኣይሓስብ ኒአ ኖ ወይ ክትሓስብ ኢኻ የሱስ ክሳዕ ዝመፅእ ብሂወት ሳዕ ዘለኻ ሕማቕ ሓሳብ ክመፅ እዩ ክፁም ንፁህ ጥራይ ክሓስብ ደሊ እተልካኒ ኢደይ ከምብረልካ ንሰማይ ክትከይድ ተደይ ኮይኑ የለን ኣብዛ ውድቕቲ ዓለም ኢኻ ዘለኻ ከመይ ጌርካ ስዕሮ እተልካ ግን ዘዝመፀካ ሓሳብ ኣይትገብሮን ኣይትዛረቦን ትስዕሮ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብኤል ኢልዎ ቃየል ኣብ ደገላቲ ሓሳብ መፅያላ ተግባር ደገ ፅበየካ ኣላ ሓጢኣት እያ ክትገዝኣ ይግብኣካ እዩ ምናልባት ድመፀካ ሓሳብ ተዛሪብካዮን ጌርካዮ እንትኾንካኸ ወ እግዚኣብሔር ኣምላኽ በደለይ ቀረበለለይ ምስበልካ ስለኻ ድፈሰሰ 24 ሰዓት ዘውር ደም ስለ ዘሎ ንሓዋሩ ኸዓ ትነፅሕ ፀገም የብልካን ብዝመፀካ ሓሳብ ግን ኣይትኮነን ዝያዳ ኩሉ ከዓ ኣብ መንጎ ሓሳብን ኣብ መንጎ ዕርድን ዘሎ ፍሉይ ከነላልዮ ግባእ መፅሓፍ ክዛረብ ከሎ ካልኣይ ቆሮንጦስ 10 ምዕራፍ ቅድሪ 4-5 ምስ ፍልጠት ኣምላኽ ዝፃረር ልዕል ዝበለ ሓይሉ ኩሉ ንምእዛዝ ክርስቶስ ንማርኸሉ ኢና እንታይ ዝተዓርደ ዕርዲ ነፍርሰሉ ኢና ይብል ኣሎ ሓደ ዕርዲ ኣሎ ሓደ ሓሳብ ኣሎ ዕርዲ ክስራሕ ከሎ ብሓደ እምኒ ይኮነን ብሓደ 2-3-4 እምኒ ተደራሪቡ ኸም ስራሕ ሓሳብ ናብ ዕርዲ ስራሓሉ መገዲ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ መዓልቲ እናተደጋገመ እናኮማስዕካ ምስ መፅኻ ዕርዲ ከይተሰርሖ ከሎ ኣፍርሶ ኢኻ ከመይ ጌርካ ተፍርሶ ዝብል ብምእዛዝ ክርስቶስ ነፍርሰሉ ኢና ኢሉ ክርስቶስ ተኣዚዙ ዝሃበካን ድሰርሖን ነገር ፅድቂ ዕረፍቲ ሰላም ዓወት በረኸት ሂወት ብምሉእ እዙ እናወጅካዮ እዚ ዕርዲ እዚ ካብ ሂወትካ ትፈርስ ይኽእል ክርስትያናት ረብዓይ ዓይነት ፍላፃ ፀላኢ ሰዶ ዘይተባረኽካሉ ምኽንያት ዘይምንጋር ዘይምፍላጥ ወይ ብኻልእ ሓሳብ ክትመፅእ ብምግባር ንኣብነት ሰባት ብክልተ መገዲ ናብ በረኸት ይኣትውን እቶም ቀዳሞ ዓይነት ሰባት ናብ በረኸት ዘይኣትዉ ተወዲኡ ኢሎም ክንሱ ስለዝጸለኹ ስለዝጾምኩ ስለዘገልገልኩ በረኸት ይግብኣኒ እዩ ዝብሉ ኣይኣትውን እዮም ሉቃስ 15 ካብ 1:32 ንርአዮ ኣብ ገዛ ነይረ እንዴ ነዊሕ ዓመት ኣገልግለካ እንዴ ኣይባረኽ እንዴ ዝበለ ሰብ ኣይ ነይሩ ገለገሊኦም ቦንበዓል ሉቃስ 18 ኣነ ከምዚ ጎኒ ደሎ ሓጢኣተኛ ኣይኮንኩን ከም ካልኦት ካ ኣይኮንኩን 2 ኣብ ሶምን ይፀወመን ይፅሊ ዕሽር ከ ይህብ ድበለ ካብ ፅድቂ ድበሃል በረኸት ወፂኢና ንፈልጦ ገለገለ ሰባት ነዊሕ ብምግልጋሎም ነዊሕ ብምንባሮም ኣብ ጎይታ ነዊሕ ብምፅላዮም ብምፃሞም ጥራይ በረኸት ክፅበዩ ዝደልዩ ሰባት ካብ በረኸት ተረፉ ኮይኖም እቶም ካልኦት ከዓ ስለዘይፀምኩ ስለዘይፀለኹ ነዊሕ ኣብ ጎይታ ስለዘይገበርኩ ስለዘይገልገልኩ ናይ ኣገልግሎት ሽም ስለዘይብለይ ከም ዝግባእ ሂወት ስለዘየለኹ ኣይባረኽን የ ዝብሉ ሰባት እዮም በቲ ዝገበርካዮ ሰናይ ኣይትባረኽ በቲ ዝወደቅካዮ ውድቀት ኣይትባረኽ ኤፌሶን 1:3 ቀዳማይ ጴጥሮስ 3:9 ጋላትያ 3:13-14 በረኸት ድመፅእ ክርስቶስ ብዝበሃል ኣካል ክርስቶስ እዩ ተሸኪምዎ ናብ ሂወትካ ድመፅእ ኣብኡ ምስኣታኻ ትረኽቦ እምበር ብሰናይካን ብውድቀትካን ብጸሎትካን ብምድቃስካን ብጾምካን ብምብላዕካን ናብ ሂወትካ ድመፅእ በረኸት የለ ግን ኣይንጹም ኣይንጸሊ ገጽ ኣምላኽ ኣይድሎ ማለት ኣይኮነን ክንጾምን ክንጽልን ከዓ ዘግብረና ነገር ገለ ነገር ንምርካብ ደይኮነስ ንኣምላኽ ዘለና ፍቕሪ ንህዝቢ ኣምላኽ ንርእስና ዘሎና ኸዓ ናይ ምዕባይ ድልየት ተደይ ኮይኑ ብኡ ዝመፅእ ገለ ፈሊኹ ብሕጂ ዝመሃዝ ዝፍጠር የለን ተደይኮነ ክርስቶስ ንኾንቲ ተሰቂሉ ንብል ኣለና ምስጢር በረኸት ክርስቶስ የሱስ እዩ ኣብ ድኻማ ውድቀት ዘለኹም ይምልከተና ዶ እወ ምልከተኩም ሓሙሻይ ሰባት ሰይጣን ክኣስር ኣብ ክርስትያናት ማእከል ይፍላይ ጥቀምሩ ፍላፃ ሕሉፍ ታሪክ ሕሉፍ ታሪክ ሓሊፍ እዩ መፅሓፍ ካልኣይ ቆሮንጦስ 5:17 ብሉይ ኩሉ ሓሊፍ እዩ ዝብል ኩሉ ሓድሽ ኮይኑ
أنقايدو ني عمد كلتا عمد دحري سلسة عمد نايت مالوكو حليفايا فليب سلسة شعاتك سبع سرطة دحري زلن حدكو نابتك أدمي دولا عصب عوات بخريستوس يسوس يقول يلوهو زخدول دولو مقدي كريستوس يبهال زلوو أب كريستوس كروخ بودلغ أب كريستوس بخريستوس تشافينا سبنيرو سلزي نايت مالنا ذكرة نايت مالو ودكات تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفرحك منفس بعلو غني أبا أمروها متيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خالي لومي خالي أبساء كنو سخاز قبع حقي ناي تمالو بزي حدا ذكرك تريت مرعوان يركان عقا تريت مرعويون يركن عقو أبز عد تريت متن يركا أبتعد تريت نبر يركا أب سرح تريت أتو نيركا أز بيزنس تريت جمرو نيركا أز بيت غسيان تريت خيد نيركا أب سفرة تريت عين نيركا مسكستو تريت قوارابت ويدما تريت محزو نيركا مسكستو زقبر كايا جيغاتات تعسا غاب عنتي تحاب اتزبل أزن نامسا كساق اكاي تفقدلو أب كدما يزلو يا عبي دحري يزلو نحدكو قوي اللوخو بلو أجوه أجوه شادو شاي أزي بزقر مقدي كريستانات كساق يتخفو لتكأملو مقدي حلم مفرر حزلو وتنبيتني كاب تزقر مكم زخوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح اندحر دعا لحضركم كوينو كالات ميتوس حدا خبر بعد تقسع شو عطا أملاح منفس تبعت الفقر الرئيس خامك زأنبر منفس فرحات أيهاب النان سلس زقدد زبالة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاتو سب مستفالة خرعاد زئوتو تقوينو كاب أملاحناي أملاحن با أملاحناي كورنا كالايك أب حلمي سيطان حلو طعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتي رئيكم كدهو خلوهم كد أميو كاب سرح كتبارارو كتشنقو كتبعاسو كقدوهو سبات كريهم كلوهم ملو معانتي نزلنا قرتا تقبلكم ما أكسس ركب نقوه تسيقكم كم زبلو حانتقال أباي لوم لي سددك أيو أي سرحنيو أملاك إذا حسب لي سنناي تلكم مو فريسو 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 أي ترحدو في أبيهر زعباكم إذا حسبوا أبزيد الله أبلي تلم أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلو قن حلم كبر بعتي بقص قدامي بلو مع التخت حسوز قب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن بلو مع التخت حسوز وعلك كلاي أب إيو شابنا معرف حلم وياه سيد أن حلمي يسددو سالساي سقى غاز دليو إيو وقت كل يهودا حدا شمون تنشعتن يحلم النان نول الرخوسو أما ترى شقة أمات يوز حدا معرف أب كل أب زفترة سالسا شو عتن جمركم أملاك حلمي يلقى لذ كل حلمي آمين إنه وين مالتها يكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفلت بطعمي قليل نحادة نقر ثلاثة أربعة تدقاقا من تحاليم كايو أمو بتغيك كل تذكره تدقونك مسكال أملاخ سانة تقوين تقبله زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه إزقالي أبزقال دويلكا نقوه سحالم كايو مستساكا قطرخونا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلا ايزومتو صلوتكا ايتملس نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدونغو يلو يصلوخو من زخو وندلو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخو مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انت زامنكم متان كفرس بك دانيال ثلاثه عشر شيشه مساتو سيدرق مسا قدن يقول شو عت شاي تحو قاتلو نت زامنو متان كملسو لازم دوبل أتتصلّى خيّو. كلا أي، كلا أي. إخزي أبير أملاك كم فقار زخون تقولوا تتصلّي. سمع. كم فقار يتصلّى خيّو تجبره. سال سال زيادة خلّقن. أنتو دوم جخم قال أملاك كم فقار أملاك كم لب أملاك تصلّي خا. سلزف كركاي. متحرك زارو كله. الأزار ميتو. نجيره نو. يفكرون برهم دوم جي إزبل. عند حد دوم جي كاسي يفكر كله مالتي. هنات علي إوازي كون إخزي أبيرسي. كم بعل ساميل كاب دانك سابي إرشبع. علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيلس اللي إيوازه كونك زي أبيرسي إسرائيل جبت عند بحالا كارتا أب علم دو كبلي أجزي أبير أملاخ نيسا أبراهيم إسحاق حمشان عمد كدونجيو خلوا زرعها أمليو أجوخاتكم أنت دونجيو مدري نجوز سباتين كابخهم كات صلتكم دولدو أنقع دونجيو سلام هيوت كازلوت ناب كريستوس أمنت أميو تمرت مسحف قدوس كيف رونك تمهارو تدليو بغلطة مقابدي تمرتي كتكاتلو تخيلو اتقدامي بمقابدي إيميل ناب kevronministryschool@gmail.com نايمم هاد ليتكم مسلاعكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدادلكم
اتی کال آی به مجدد حرکت kebronministry.com اتیخوم به ممزگاب کت مهارت خلو. نزبه لطف حرهتا اب سکرین زلو تلفونات دولونا. استفلالی حاناتن امیون فلتقت کال املاخ زحزت ورحاویت متحید برهان مرکاب بل سعد تلفون و ایمیل توکسونا. سلام كميت أن يحكم كبرات خطة تلت مدبنا ما تحق قدس كزارب كله أو قبر هوارات عصر تشعته كيست فقد عسرة في الله كأ فقد عصر تطريقهم كم زيلو نخل التعمد كال أملاخ ندا قد سأل خدبل أفقد عسرة وتجن كال أملاخ ندا تزرقحة ندا عبي خديبي قدسان حيلة أنقلتي سقع زناوات مالت كال أملاخ زاعتوان تزرقحون أماني الأملاخ زاتو وانتظر قحن قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكام زين كبر قالوا سير بعد عصر بشه إذا نبغاكم تنقر دبدا بي نبلدك يا جزكم كم زين بب كبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم زين بب كبروا إزميلو مقدسان سكام زين كبروا أبيتي كتكاتا تقول كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحة مرتن بحجة أب صباح اللوك فيديو متان كمتصكم تتبارككم الخالوات متان كمتصح أبتحت زلا أبيتيوب أبوستل حنش منكم أعطيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أي حملك أو أوا بأقوغ أخمت أكون كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متانك بس أكون تادول كاتفاتوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم.